السلام علیکم دوستان ارجمند. اینک ما با شما باز در استودیوی تلویزیونی پیمان تیوی قرار داریم و امروز بنده با شما صحبت در موضوع فیلم بسیار سریعی استیصال وزارت کارهای داخلی صحبت میکنیم و در مورد استرداد عموما شراف‌الدین گدایف و قانونی بودن و نبودن چنین یک عمل از طرف مقامات روسیه بحث میکنیم، صحبت میکنیم و اینک یک دو سخن درباره اون فیلمنامه هایی که اخیراً انتشار شدند. خود تصور کنید همون فیلمنامه که گویا شراف‌الدین خودش با تلفن خودش سیانکه کرده به شعبچه کارهای داخلی خود میسپارد. دلخواه شهروند تاجیکستان، دلخواه جوان تاجیکستان، انا تلفن خودتان رو گیرید، کامراش رو به یگان دژور نشست یگان شعبه ناحیوی راست کرده تق تق کنید. از اونجا اون نوبتداره که شراف‌الدین گدایف را گویا نمیشناخت، از اونجا میدونه چه خیلی واکنش میشود. همون در هنین با پا میزدند و میبرآمدند و میگفتند بچکو اینجا بیا تو چی سیانکه داری. یعنی این فیلمنامه هایی که اینو تهیه میکنند خودشان به خودشان چی دارند؟ نه در تضادند. من حتی همین کامرای تلفن یا دلخواه کامرا رو در مقابل دلخواه اداره دولتی تاجیکستان از جماعت های دهات سر کرده تا ولایت و جمهوری کامرا راست کنید، حتما محافظ پیشتون میاید و او تلفنتون رو اگر در دستتون نشکند البته سوال به میان میگذارد و چنین افسانه ها در این فیلمنامه ها زیادند. و اخیراً اون پایاندازی که مادر پیش پای فرزندش پرتافته است، این تماما تحقیر روی راست یک مادر تاجیک است که جگرش میسوزد امروز از اون وضعیتی که به عمل آمده است و این لعنتی ها پایانداز مجبور میکنم پرتویان که کدام مادر حتی در دوران جنگ بزرگ وطنی که خیلی از فرزندان تاجیک سالهای طولانی گم شده بودند و با پیش مادر برگشتند پایانداز نمی پرتافتند. در دوران شوروی هم بسیار حالتهای بودند که یک تاجیک به نام و نشان گم شده پیدا می شد، ولی در عنعنه تاجیک پایانداز پرتایی اصلا نبود. این پایانداز پرتایی را همین حکومت از چاپلوسی خود در نزد رهبران هر گونه مقام خود فکر کردند و پایانداز می پرتایند. اصلا این به فرهنگ مردم تاجیک، نه فقط مردم تاجیک، فرهنگ تمام مسلمانان این بیگانه بوده است. یعنی پیش یک پادشاه یا پیش پای یک نمیدونم مهمون پایانداز پرتافتن. خب این فرهنگ نوی که در همین رحمانستان ایجاد شده است، این رو ما رو باور کنندنی هست که اون مادر در واخوری از پسرش پایانداز پرتافته است و تا این درجه غیر حرفه‌ای و غیر انسانی بگوییم این نورها رو ایجاد میکنند که آدم خود رو، کسی که تاجیک است خود رو تحقیر شده احساس میکنند.
Банда мехостам имрӯз асосан баромадам ба русӣ таҳия кардам, чун муроҷиатам ба мақомдорони русу полисияи байналмилалӣ аст, ки ба одамрабоӣ имрӯз гунаҳкор шуда, ман эшонро ба ҷинояти одамрабоӣ ва қочоқи одам гунаҳкор медонам ва муроҷиатам ба русия аст. ва инак бо иҷозати дӯстон ман баромадамро бо русӣ шурӯъ мекунам. аз тамошобинон хоҳиш мекунем, агар суолоте дар рафти барнома пайдо шавад, ирсол намоед. инҷо гурӯҳи корӣ онро пешкаш банда мекунад ва агар зарурат пайдо шавад ба суолҳои шумо ҳам кӯтоҳ посух медиҳем. Как известно, сегодня, как известно, 14 февраля 2019 года в Москве был выкраден один из руководителей Национального альянса Таджикистана Шаруфиддин Гадоев, и через сутки он оказался, как и до него многие таджикские диссиденты, находящиеся на территории обычно Российской Федерации, оказывались на территории Таджикистана. Таким же образом Шаруфиддин Гадоев оказался на территории Республики Таджикистан. Но организаторы этой преступной акции не учли одного. Этот человек имел на руках документы, удостоверяющие, что он находится под защитой Республики Голландия, Голландского королевства, по-моему, называется. И он находится под международной защитой. И для его экстрадиции или депортации должен проходить какой-то процесс. Вчера, после запроса голландских правоохранительных органов российским правоохранительным органам, пришел официальный ответ от Российской Федерации. По-моему, от Министерства иностранных дел Российской Федерации, в котором они сознаются, что по запросу Интерпола по 2 пунктам какой-то красной линии, какого-то красного, не знаю, этот человек был арестован полицейскими, российскими полицейскими и выдан их таджикским коллегам. По крайней мере, тут нарушены не два, а целый букет законов самой Российской Федерации и законов, международных законов, которые подписала и приняла Российская Федерация. Во-первых, если этот человек находился под какими-то красными линиями Интерпола, как российское посольство или консульство Российской Федерации в королевстве Голландия могла ему дать въездную визу на территорию Российской Федерации. Если они не выявили тогда его в каком-нибудь списке, значит его там не было. А если он был в каком-то списке, и это им указало, значит это была заранее спланированная акция для как бы для незаконной передачи этого человека таджикским властям. Для того, чтобы
для того, чтобы даже если настоящего преступника по экстрадиционному запросу и по запросу Интерпола передать одной страной другой стране, должны проходить необходимые процедуры. То есть вплоть последняя инстанция, это, конечно, решение суда. По решению суда этот человек может передаваться стороне, которая запросила его. То есть тем самым Российская Федерация признала, что они грубо нарушили международные нормы. Если это действительно, мы надеемся, что это не официальные не власти Российской Федерации пошли на такой преступный шаг, и мы надеемся, что это определенные коррумпированные структуры в Российской Федерации, к сожалению, они сотрудничают с таджикскими спецслужбами. И это не первый случай, когда наших таджиков просто незаконно, вот как в данном случае, передают таджикским своим коллегам, может быть, беря за это какую-то мзду. Я призываю скорее всего, российские власти, чтобы они таким же путем, таким же механизмом, было бы хорошо, если бы они повлияли на своих таджикских коллег, чтобы, не давая этому делу большей огласки и не усложняя все дело, убедить таджикскую сторону, чтобы они отпустили этого человека, которого незаконно держат у себя, и статус которого они не определяют. Если он действительно является арестантом, он должен пользоваться всеми правами, которые есть у арестованного человека. А это значит, его интересы должны защищать адвокаты, другие его представители. А поскольку таджикская власть не определила статуса Гадоева, а по ответу российского МИДа мы уже знаем, что человек был арестован и видан, значит, он добровольно не возвращался. И тот статус, который выдумывает Министерство внутренних дел для нашего коллеги, вдвойне нарушают его права. Поэтому я бы призвал, даже, может быть, таджикские власти, не усугубить ситуацию, не усугубить и без того и без того потерявшее лицо государства везде, не усугубив ситуацию, отпустить Шарафеддина Гадоева. А если вы все равно убеждаете нас, что наш коллега добровольно приехал в Таджикистан, таким же образом, раз он свободный человек, дайте ему шанс выехать хотя бы на территорию Российской Федерации, и чтобы мы оттуда его слышали, что он сказал нам, что да, он добровольно уехал. То есть у вас нестыковка выходит. Российские ваши коллеги говорят, да, мы задерживали его и выдали, а вы говорите, он приехал, не знаю, мы удивлены, по каким документам он приехал вообще в Таджикистан, поскольку человек, не имеющий таджикского паспорта, имеющий только документ беженца Голландии, он не мог этим документом купить билеты самостоятельно, вылететь в Таджикистан. Поэтому
Мы очень озабочены тем, что случается вообще с нашими гражданами. То есть паспорт таджикского гражданина этим властями, которые находятся у власти 28 лет, так обесценен наш паспорт, что любой прапорщик на любом посту в Российской Федерации, будь то в Казахстане, на всем постсоветском пространстве, может делать с таджикским гражданином все, что он хочет, может без суда и следствия решить экстрадировать находящегося в международном розыске человека, у которого на руках документы, удостоверяющие, что он является беженцем под международной защитой. И этот прапорщик или этот сержант может позволить себе этого таджикского гражданина просто продать, как, не знаю, в Европе, наверное, так щенков не могут продать без оформления каких-то документов. А по отношению других граждан, других стран, даже СНГ, любого другого государства, в Российской Федерации тоже такого отношения нет. И это все благодаря этому режиму, который сегодня находится у власти. Если у уважаемых наших слушателей или телезрителей есть вопросы, просим отправить ваши вопросы, мы готовы дать ответы. И это еще, это видео не последнее видео, которое существует. یک نفر در پشت الکترونی نوشته است که به نام حقیقت نوشته است که شما از تاجیکستان چی میخواهید و همزمان یک سوال دیگر در پی داده است که اونی که در شبکه مجازی یوتیوب نوار پخش شده است از طرف شراف‌الدین گدایف، این نوار در نامگذاریش پیروی چست گفته است. این چی معنی دارد؟ با همین مضمون سوال داده است. و دوم این در اینجا با یک اشاره گفته است که این به نظر می رسد که گویا شما شراف‌الدین را فروخته اید. بله، این سوال ها چنین سوال ها هستند. چرا این ویدیو تیزتر انتشار نشد؟ چرا این ویدیو بعد انتشار شد؟ ما هنوز هم من شخصا خودم خیلی در اندیشم که آیا همین ویدیو رو که دادیم به جان شراف‌الدین امروز خطر خودمون وارد نکردیم. یعنی طول این روزها در همین چی بودیم؟ در همین اندیشه بودیم که کار نکنیم که به این برادر ضرر رسد. لیکن کار تا به جای رسید که ما باز گفتیم که اگر ندهیم ضرر به مراتب زیادتر می شود و در طول همین 2-3 روز فقط در همین مسئله فکر می کردیم و این ویدیو خیلی طولانی تر از اون است که شما شاهد اون شده، ولی با سبب بیخطری خود شراف‌الدین و البته قسمت های دیگری این نوار محفوظ هستند و ما امیدواریم که ضرورت انتشار آن پیدا نمی شود. ما سخت امید داریم که هرگز دیگر ضرورت انتشار چنین موادها پیدا نشود، چون ما اصلا در همین استودیو تلویزیونی ما خواستیم در گرد اقتصاد و اجتماع و در دیگر موضوع سخن کنیم. ما نمیخواهیم و نمیخواستیم در چنین موضوع سخن کنیم، ولی اینا ما رو مجبور میکنند هر روز. یعنی ما در بنده که 1 سال در
حدود اروپا هستم. هنوز تقریبا ماهی نشده است که این حکومت به یک قانونشکنی دست ندهد و ما رو مجبور نکند که ما به چنین شیوه رفتار کنیم. و قسمت دیگر سوال چی بود؟ از تاجیکستان چی میخوایم؟ از تاجیکستان ما چی میخوایم؟ از تاجیکستان ما اون رو میخوایم که امین چیزی که ما امین جا میگوییم، در امین استودیو میگوییم و در شبکه ها میگوییم، ما باید امین امکان داشته باشیم که در وطن خود بگوییم و در وطن خود باشیم. ما نمیخوایم در این غریبی بودن. واقعا زندگی همون اونقدر آسان نیست در چنین مبارزه بودن و در چنین فشار، تحت چنین فشار بودن. این کار سهل نیست. ما هم نمیخوایم تحت فشار باشیم، ولی دیگر به ما انتخاب نداده. ما میخوایم در وطن خودمون باشیم. ما میخوایم در وطن خودمون همین خیلی راست ایستاده گپ زدن توانیم. ما میخوایم که ما پادشاه نداشته باشیم، ما پرزیدنت داشته باشیم. ما بسیار چیزا میخوایم، بسیار چیزایی که عالم یعنی مردم عالم اون رو دارا هستند. ما نمیخواهیم که هر سر چند وقت سیمکارت های ما رو از نو از قید گذرانند و ما رو هر روز به حریم خصوصی ما دخالت کنند. من اگر سیاستمدارم نمی بودم امروز در تاجیکستان نمیتوانستم زیستن، فقط به خاطر اون که به فرزندم نام به دل خودم نام گذاشتن نتوانم. به حریم خصوصی من دخالت میکنن، به نمیدونم زندگی کردن، آرامانه زندگی کردن مرا حتی در اینجا هم نمیمونن، چون من نمیتوانم آرام نیستم که یک برادر ما اونجا زیر شکنجه قرار دارد و اون مادری که من میبینم مادر خودم با چشمم میاد، اون مادر شراف‌الدین که میبینم و من میفهمم چخیل تحت تحقیر و تحت تحقیر این مادر قرار دارد. و از همون نفران روشن فکرانی که گویا به روشن فکر هستند و بیرون از وطن هستند طبل شادی میزنند که یک مادر امروز مصیبت دارد، خورسندی میکنند و سوال میگذارند که او یک سوال میگذارند که او گویا همین قدر به عقل بود است که چرا به روسیه رفت. اون مردک متانت داشت، مردک از ابتدا که وی میشناسم خیلی جوانتر بود، 27 ساله بود که من با او شناس شدم. از همون وقت متانت داشت، صاحب احترام از امین وی میکنند و وی دیده و دانسته. همین ویدیوی آخران نشر شده از خود او نشان میدهد چقدر متانت دارد مردک. ما اون قدر متانت نداشتیم که طول 3 روز به یک قرار آمدن نتونستیم که اون رو نشر انتشار کنیم یا نه، خطر به او میکند یا نه. لیکن او خودش فکر نکرد، او خودش او را که ثبت کرد، او به ما پیغام مونده است که به یگان تحریر 1 دقیقه نیستوده اون رو نشر کنید. مرد همین خیلی است دیگر. و او میدونست، یعنی با همین ویدیو نشان میدهد که او میدونست که یعنی اقلا 30% او کمک امید داشت از همان نفرانی که پیش اونها برای یک صحبت رفت. 30% وی امید داشت که برمیگردد، لیکن شاید 70% وی شک داشت و مطمئن بود که او را تسلیم میکنم. برای همین نه فقط همین ویدیو، یک چند قدم دیگری که وی برداشته است و به ما هم نگفته است نشانگر آن است که وی خیلی و خیلی شک داشته است به همون گروهی که، لیکن
در پاسخ به همین هشدارهای ما و همیشه همین میگفت که ما باید یک کار کنیم در اینجا ششته ما چخیل میتوانیم در تاجیکستان یک تاثیر رسونیم مگر هم حرکت کنیم. یک نفر دیگه در چت فیسبوکی نوشته است پیش از اونی که این سوال مطرح کنیم لطفاً به همون سوالی پیش که در سیوم سمال بود اونجا اشاره کرد که شما گویا که شراف‌الدین رو فروختید. شراف‌الدین رو فروختیم این چی معنا دارد؟ یعنی شراف‌الدین رو فروختیم به همین سوال تا حال جواب داده استادم. یعنی از همین که این ویدیو دیر نشر شد و این ویدیو رو قسمت یکم گفته نشر کردیم یعنی معناش همین اینا به همون معنا گفته استادن که ما گویا استفاده برده استادیم از فرصت و این ویدیو رو قسمت کرده به فایده خود دادنی هستیم. لطفاً چنین فکر نباشد. تکرار میکنم که شراف‌الدین این ویدیو رو که مانده است به شخص با اعتماد خود وی نگفته است که این رو قسم کنید وی نگفته است که این رو یک و یک بوره نتید. وی در ویدیو خودش میگوید که این ویدیو رو همون وقت شما میبینید که یعنی من در تاجیکستان هستم. لیکن ما همین خیلی جرأت وی نداشتیم که در شب اول وی نشر کنیم. سوالا بسیار بودن که اگر این نشر کنیم وی انیق میکشند و شاید هم در شب اول میکشتند اگر این ویدیو این فیلم های بالیوودی خود رو با اینا خود رو شرمنده نمیکردند شاید اگر در شب اول اون رو نشر میکردیم اون رو میکشتند تمام. میگفتن که نداریم همین خیلی آدم ما حال هستند آدمایی که درکشون نیست. یعنی ما از احتیاط همین کار نکردیم و امروز که قسمت اول گفتیم اینم از احتیاط است که همون گپ های مهمی که گپ های درکاری یکی است همونا را بریده به تماشابینان و شهروندان تاجیکستان پیشکش کردیم و ضرورت نیست که همه اون گپ های احساسی که شراف‌الدین عادتاً همین با احساسات گپ میزند ضرورت نیست که این احساسات دیمو اونجا باز همون لاین هایی که از همین ویدیو باز قهر کرده باز یک دو مشت دیگر زیوتی و یک دو کلتک زیوتی و نزنند فقط از همین خاطر. سوال نوبتی به شرطی که اینجا گفته است نامش رو نگیم در مورد اینترپول که اونجا گویا که به همین مضمون که از طرف ویکتوریا نادژدینا گویا که حکومت روسیه اظهار داشته است و یک چنین رسما جواب داده است که این را ما چی نکردیم چون در اینترپول بوده است و درباره همین اینترپول یگان کار نگاه انجام میدهید نمیدهید یگان مراجعت کردید نکردید. البته دوستان پگاه از همین استودیا رئیس پیمان ملی تاجیکستان با اظهارات برآمد دارند و البته همه پهلوهایی که شورای پیمان ملی تاجیکستان در این شب و روز قرار برآوردیم و اون قرارها روی کاغذ آورده شدند و امروز باز جلسه اضطراری داریم و در نتیجه همه این جلسه ها پگاه رئیس پیمان ملی تاجیکستان محیدین کبیری برآمد دارند و شما تمام موقع پیمان ملی را در قضیه شراف‌الدین گدایف در قبال بعضی از ساختارهای نظامی و قدرتی روسیه و همچنین تاجیکستان و همچنین پلیس بین المللی
تمام پاسخ رو خواهید گرفت. دیگر سوال نیست. تشکر. خدا یار و مددگار شما.